ناظرين عوامي نيوز ۾ خبرن جو سلسلو جاري آهي ان وقت اسين توهان کي اسلام آباد ۾ خبر ڏيندا هلون ته خصوصي عدالت سنگين غداري ڪيس ۾ اڳوڻي صدر پرويز مشرف کي موت جي سزا ٻڌائي ڇڏي آهي خصوصي عدالت پرويز مشرف خلاف سنگين غداري ڪيس جي ٻڌڻي کانپوء مختصر فيصلو ٻڌايو ويو فيصلو اڪثريتي راء سان ڏنو ويو جنهن ۾ ٻه ججن جي فيصلي تي متفق آهي ۽ هڪ جج اختلاف ڪيو آهي. جسٽس وقار احمد سيٺ جي سربراهي ۾ ٽي رڪني خاص عدالت اڳوڻي پرويز صدر مشرف جي خلاف سنگين ڪيس جي ٻڌڻي ڪئي. پراسڪيوٽر علي رضا باجوا عدالت ۾ پيش ٿيو، حڪومت جي طرفان مشرف جي فرد جرم ۾ ترميم جي درخواست ڪئي. حڪومت سنگين غداري ڪيس ۾ وڌيڪ ماڻهن کي جوابدار بڻائڻ جي درخواست ڪئي. شوڪت عزيز، عبدالحميد ڊوگر ۽ زاهد حماد کي جوابدار بڻائڻ جي استدعا ڪئي. پراسڪيوٽر چيو ته سمورا جوابدارن جو ٽرائل گڏ ٿيڻ گهرجي، مشرف جي سهولتن ۽ ساٿين کي به جوابدار بڻائڻ چاهيون ٿا. ٻڌڻي دوران مشرف جي وڪيل رضا بشير دليل ۾ چيو ته قلم 342 جو بيان رڪارڊ ڪرڻ جي حوالي سان درخواست داخل ڪئي هئي، پرويز مشرف کي فيئر ٽرائل جو حق ضرور ملڻ گهرجي. جسٽس نذير اڪبر چيو ته پرويز مشرف ڇهه ڀيرا 342 جي بيان جو حق ختم ڪري چڪو آهي، ڪيس ۾ استضاح ۽ مشرف جي وڪيل ٻنهي جوابدارن جو دفاع ڪري رهيو آهي، عدالت آئين سان غداري جو ڏوهه ثابت ٿيڻ تي مختصر فيصلو ٻڌائي جوابدار پرويز مشرف کي موت جي سزا ٻڌائي ڇڏي آهي، تفصيلي فيصلو ٽي ڪلاڪن کانپوء ٻڌايو ويندو. وڌيڪ خبرن ۽ تفصيل جي لاء وزٽ ڪيو اسان جي website Awami news H D dot com ۽ ڏسندا رهو عوامي.